السلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله. ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള അഹ്ദാദ് റാത്തീബിന്റെ മജ്‌ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد
يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ذا الجلال والإكرام امتنا على دين الإسلام. يا ذا الجلال والإكرام امتنا دين الإسلام. يا ذا الجلال والإكرام أمتنا على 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 دين الإسلام. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين.
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي موصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشق لصاحب أعوذ بالله من الشيطان الرجيم. لصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علب الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت بخير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നാം ചൊല്ലിയതിലോ പറഞ്ഞതിലോ കേട്ടതിലോ എന്തെങ്കിലുമൊക്കെ അക്ഷരപ്പിഴവുകൾ ഉണ്ടെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതൊക്കെ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി തരുമാറാകട്ടെ. നമ്മളിൽ നിന്ന് അൽഹംദുലില്ലാ മിസ്ലു സവാബ് ഹബീബായ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദരീങ്ങളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ, നമ്മളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ലു സവാബ് നൽകുമാറാകട്ടെ.
ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലി ബുർദയും ചൊല്ലി ഇൻഷാ അല്ലാഹ് പോവാം. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله
يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ليس كمثله شيء وهو السميع البصير. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനേ, അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണ റഹ്മാനേ. അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ മുറാദും റബ്ബേ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റാഹിമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. ബുർദയിലെ ഒന്നാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാനുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ രോഗങ്ങൾക്കും പരിപൂർണമായ അജിലായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله منشئ الخلق من عدم، ثم الصلاة على المختار في القدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. من تذكر جيران بذي سلمي مزجت دمعا جرى من مقلة بدمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أم حبت الريح من تلقاء كاظمتي وأومض البرق في ظلماء من إظمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير
للخلق كلهم فما لعينك إن قلت كفوفها متى وما لقلبك إن قلت استفق يهمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أيحسب الصب أن الحب منكتم ما بين منسجم منه ومضطرب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لولا الهوى لم تدق دمعا على طللي ولا أدقت لذكر الباني والعلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فكيف تنكر حب بعدما شهدت به عليك عدل الدمع والسقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأثبت الوجد خط عبرة وظنا مثل البهار على خديك والعلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نعم سرى طيف من أهوى فأرقني والحب يعترض اللذات بالألم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا لائمي في الهوى العذري معذرة مني إليك ولو أنصفت لم تلمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عدتك حالي إلى سدي بمستتر عن المشاة ولا دائي بمنحسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محلتني النصحى لكن لست أسمعه إن المحب عن العزال في صممي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إني اتهمت نصيح الشيب في عذلي والشيب أبعد في نصح عن التهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദയെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാ മസ്ല സവാബ് ആരംഭ പൂവായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക്
അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ഷുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദരീകളൊക്കെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഈ മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ, അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന്, മാതാപിതാക്കളിൽ നിന്ന്, ഭാര്യ ഭർത്താക്കന്മാര്, അങ്ങനെ പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് അല്ലാഹുവേ, അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം സവാബ് നീ എത്തിക്കണം അല്ലാഹ്. ഇതിന്റെ എല്ലാം പ്രതിഫലം അവരുടെ ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മരണസമയം ഹൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തില് അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാര് അവരുടെ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ അതെല്ലാം നിറവേറ്റി കൊടുക്കണേ റബ്ബേ. ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ നിന്റെ അദ്കാറുകൾ ചൊല്ലുന്ന മജ്ലിസിൽ വന്നവരാണ് അല്ലാഹുവേ, എല്ലാം നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഇവിടൊക്കെ മനസ്സിൽ ഒരുപാട് നീറുന്ന, വിങ്ങുന്ന, പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും തടസ്സങ്ങളും ഉള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ. ശാരീരികമായ രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്, മാനസികമായ വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട്. അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാം നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. എന്ത് വിഷമമാണെങ്കിലും പ്രയാസങ്ങളാണെങ്കിലും തടസ്സങ്ങളാണെങ്കിലും എല്ലാം നീക്കി നീ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ പലവരും ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. അവരുടെ ഉദ്ദേശങ്ങളെല്ലാം നിനക്കറിയുന്ന റബ്ബേ. എന്ത് മുറാദുകളാണെങ്കിലും നീ അത് എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബ ജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും ബിസിനസ്സിലും കച്ചവടത്തിലും വീടുകളിലും ഭാര്യ മക്കളിലും കൂട്ടുകുടുംബങ്ങളിലും സഹോദര സഹോദരിമാരിൽ എല്ലാവരിലും റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. നമ്മുടെ കച്ചവടങ്ങളിലൊക്കെ നല്ല ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പലവരും രോഗികളാണ്, ഒരുപാട് രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ. എല്ലാ രോഗങ്ങളും നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ആജിലായ ശിഫ നീ നൽകണേ അല്ലാഹ്. പരിപൂർണമായ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എൻ്റെ ഉമ്മയുടെ അനിയത്തിൻ്റെ അല്ലാഹുവേ, ആ സഹോദരന് പരിപൂർണമായ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയും അദ്കാറുകളുടെയും വെറുതെയുടെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ആജിലായ പരിപൂർണമായ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എന്ത് രോഗമാണെങ്കിലും അല്ലാഹുവേ രോഗം നൽകുന്നവനും അത് ശിഫ നൽകുന്നവനുമായ രാജാധിരാജനായ അല്ലാഹുവേ നീ പരിപൂർണമായ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. എത്രയും എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പൂർണ്ണ ആരോഗ്യം ആഫിയത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹു, അതുപോലെ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ പലവരും രോഗികളായി കിടപ്പിലായവരുണ്ട്. പരിപൂർണമായ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. പ്രഷറും പ്രമേഹവും തരിപ്പുകളും വേദനകളും എല്ലാം നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാം നീ നോർമലാക്കണേ റഹ്മാനെ. പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. മരണം വരെ നിന്ന് നിസ്കരിക്കാനുള്ള ആഫിയത്ത് ഞങ്ങൾക്കും അവർക്കൊക്കെ നീ നൽകണേ റഹ്മാനെ.
കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ പലവരും പറഞ്ഞവരുണ്ട്. കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഹൈറായ ഹലാലായ വഴികളൊക്കെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഹലാല് സമ്പാദിക്കാനും ഹലാലിലൂടെ ചിലവഴിക്കാനും ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണം റബ്ബേ. റമളാനിലേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. ഒരുപാട് സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. മോശമായ എല്ലാ പ്രവർത്തനങ്ങളിൽ നിന്നും മാറി നിൽക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. നന്മകൾ കൊള്ള ഞങ്ങളെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെയൊക്കെ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. എന്ത് തടസ്സങ്ങളാണോ തെറ്റുകളാണോ ഞങ്ങളിൽ നിന്ന് വന്നു പോകുന്നതെങ്കിൽ അതിൽ നിന്ന് മാറി നിൽക്കാനുള്ള മനസ്സും സന്ദർഭവും എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റബ്ബേ. ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. കണ്ടവർക്ക് ഇനിയും ഒരുപാട് തവണ കാണാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ, അവിടുത്തെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തില്, അവിടുത്തെ തിരുനോട്ടം ലഭിക്കുന്ന ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തില് സാധുക്കളായ ഞങ്ങളെല്ലാവരെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിൽ ഇരിക്കുന്നതും ഇതിനു വേണ്ടി പ്രവർത്തിക്കുന്നതും ചിലവഴിക്കുന്ന സമയവും ആരോഗ്യവും സമ്പത്തും എന്തെല്ലാം ഉണ്ടോ അതെല്ലാം നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അർഹമായ പ്രതിഫലം ഇരു ലോകത്തും റബ്ബേ നീ നൽകണേ റഹ്മാനെ. അവരിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയുടെ ഖബറിൽ അതിൻ്റെ ഒക്കെ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن شاء الله سيد الاستغفار എല്ലാവരും ഒരു തവണ ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ, അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ, ഇതിനു വേണ്ടി ചിലവഴിച്ച സമയം, ആരോഗ്യം, സമ്പത്ത്, ലൈക്ക് ചെയ്തത്, ഷെയർ ചെയ്തത്, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അതിൻ്റെ ഒക്കെ പ്രതിഫലം അവരിൽ നിന്ന് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവിടെ ഖബറിൽ അതിൻ്റെ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെയും ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും സമ്പത്തിലും ആരോഗ്യത്തിലും കുടുംബജീവിതത്തിലൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈറും ബറക്കത്തും ഏറ്റി തിരുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിഫളിലി സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. أوصيكم بالدعاء إن شاء الله. വിധിയുണ്ടെങ്കിൽ സമയമുണ്ടെങ്കിൽ എന്നും നടക്കാറുള്ള 500 സ്വലാത്ത് മജ്‌ലിസ് ഇൻഷാ അല്ലാഹ് രാവിലെ മക്ക സമയം
8:30, 8:45, 9, 9:15 അതിൻ്റെ ഉള്ളിൽ എപ്പോഴൊക്കെ ഉണ്ടാവും. ഇൻഷാ അല്ലാഹ് പ്രതീക്ഷിക്കാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ഉസിക്കും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.